اچھا، حاضر باشی، تعزیرات داره میاد. سلام. سلام، سلام، سلام. خوب هستین؟ سلام. قیمت کراتینتون چنده؟ کراتینمون 270ه، برای شما 250. 250؟ بله. عالی. ببخشید جسارتاً، بله. شما از تعزیرات هستی؟ من نه، مشتریم. پس ببخشید، همکارم قیمت رو اشتباهی داده. چرا؟ 2 500ه. 2 500؟ بله. من تعزیراتم، ما گرفتم تو. بفرما. ریاله بابا، به ریاله، شما به ریال بده، به ریال، به ریال، به ریال. مطمئن باشم؟ بله، به ریال. خدمت شما اینم. مرسی. مطمئن باشم دیگه؟ بله، بله. تو مشتری من. نه، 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 ببخشید. تعزیرات. تعزیرات. کوفاکتور. بفرما، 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 بفرما. مشتری هم.